زندگی، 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 زندگی۔ چینچو بربادی، چینچو تہنائی، نام جند وتی، نام دنیائی۔ زندگی، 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 زندگی۔ کارست۔ گیشتر کسہ کارست ءَ زورنت ءُ رواں، بلے اے المی نہ انت کہ کسہ کارست ودی بکن۔ اے تامر ءَ کارست کسہ ءَ زوریت ءُ رو۔ اصل ءَ منی کارستاں کسہ جوڑ کتگ۔ کارست نہ دنیائی انت، کارست گوں وتی جند ءَ مانگیشتگ۔ کارست وتی جند ءِ شوہاز ءَ گار۔ کارستاں وت میتگے شر کتگ ءُ ہمے میتگ ءَ زندگی ءِ کسانیں تک ءُ پہناتے چیر گیتکگ ءُ سر ءَ نشتگ انت۔ ءُ ہمے نندگ ءُ جیڑگ ءِ نام کارست انت۔ بیائے کارست ءَ ندارہ کنیں۔ سگریٹے بن ادا، گیرج بن بکن، پدا درستیں گاڑی پٹرول ئیگاں۔ پدا دیما کاگدے ایر انت، اے سگریٹ ءِ اشکر گڑا سرے بہ کپیت۔ گیرج بن بکن، گاڑی بن بکناں۔ شومیں چار کتابی ملنگ گاڑی بہ اوشتاتا۔ ایشی ءَ گاڑی بن بکن، مئے لوگاں بن داں۔ گیبو وڑے بکن، اے مرتی گیرج ءَ بن دنت، ترا بے روزی کن۔ الا وجہ اوشو۔ واجہ تو کجا مردمی ئے؟ پسنی ءِ مردمی ئے، چیا زانا؟ تو پسنی ءِ مردمی ئے اگاں لندن ءِ مردمی ئے؟ تو انچو نزانے گیرج ءِ توکا اوشتاتگ ئے، سگریٹ ما سگریٹ کتا؟ سگریٹ ءِ کشگ ءَ چی بی ور؟ سگریٹ ءِ کشگ ءَ چی بی؟ اے گیرج ءِ درسیں گاڑی بن بکناں گڑا ذمہ دار کئے بی؟ اے و سگریٹے منا گونے، بمبے و نئے۔ ادا زیادہ ہی مکش، شریں برو، ادا سگریٹ مکش۔ گیبو۔ تو ہمے گوش نا، اکا گوکر چیا کنگ ئے؟ گیبو، او گیبو، اے حساب ءِ کاپی کجیں؟ من پدا حساب لکھگی آں، من پدا بے ہیال بیں۔ منا گوں تئی حساب ءِ کاپی ءَ کار نیست، شکور ءَ ایر کتا۔ گڑا شکور ءَ دیم دے۔ شکور ءَ من وت گندگا نہ اوں، فونے بجنی بریں۔ کلندر، ہمے کہ منا کارے بی، ہما چیزے واسطہ ما را ودا نوائی۔ ما و نزانیں ما چون بکی۔ شکور کار ءِ ٹیم ءَ گار بی۔ ایشی نہ لگی۔ گڑا پیکج بی۔ چی؟ پیکج بی۔ ہدا نوائے تہائی ءَ گو ایشی ءَ پیکجے۔ اے و مس کال نہ کرزی۔ بس یک بری منی دست ءَ بے۔ نہ کنے۔ چی؟ آؤ، کدی بعد پوشے۔ پوشے؟ چی؟ بے، بے یار بابو، آؤ۔ آؤ نا۔ اوکے بھائی۔ چے؟ استاد ہم دے۔ اے لگت کہ اجا منا جنے نہ بوتا۔ ہاں شکور۔ ہاں استاد۔ کجا بوتگے؟ پسیلہ بوتگوں۔ پسیلہ بوتگے، ہاں؟ آؤ۔ حساب کاپی۔ ایرا کارنے۔ بیارے۔ شریں۔ ابا، اے پریج والا مستری دکان کجا ایں؟ واجہ تئی پریج را بزانا؟ جی ہو۔ ہاں، پریج والا مستری۔ اچھا، پریج والا استاد جند بدن۔ استاد میرو؟ او استاد میرو۔ بیا انگو۔ ہاں بھائی۔ اے واجہ پریج مسئلہ ایں۔ او، السلام۔ وعلیکم السلام۔ واجہ تو خیر وشے؟ شکر۔ ہلک پارٹی مردم جوڑ وشاں؟ درو شکر وشاں۔ اللہ وش بکن۔ تو شری سر جوڑ ئے؟ الحمدللہ۔ پریج واجہ چی مسئلہ ایں تئی؟ پریج چالو نبی۔ خیر بی انشاءاللہ۔ ڈی؟ برزینے۔ برزینے۔ چی استاد ریلے مسئلہ بی۔ او، زانگا۔ واجہ سواری منا گونے، ما پیدل اوں۔ پیدل ایں؟ ما پیدل کہاں گوں۔ گڑا برن۔ باز مردم پچ کن۔ جاگہ دور ایں کم نا؟ گستا ایں۔ گو، در گپ مگوجی ہو۔ اوکے استاد، اوکے۔ تو اش مگو۔ اوکے استاد۔ چماں وتی پچ کن نا، مرد شک کن نشئی ایں نا، انچو میں نام خراب ایں۔ کوئی وارتا۔ ہرچ وقت تو چارے تئی گوما کارے نہ بوگ ءَ ایں نا، ڈائریکٹ من اشارہ ءَ بدے، شاٹا درا، تئی پشت ءَ گون۔ چٹتگ استاد۔ شما اوشتاتے۔ واجہ راہ بکن گوں۔ بیائے، بیائے۔ ہاں، شر نہ ایں نا۔ جند ضمیر مردم ءَ را ملامت کن۔ آؤ نا، بیا باریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جلدی بیا نا۔ او ساتھی رے، تیرے بنا بھی کیا جینا۔ واہ استاد، تیرے بنا بھی کیا جینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پریج واجہ ہمیش ایں؟ آؤ، ہمیش ایں۔ باریں بٹن ءَ را بجن، پریج ءَ را لین است نے۔ ہاں۔ لین استاد استیں۔ سٹیبلائزر ءَ چیک بکن گوں، پشت ءَ بچارے گوں۔ یک منٹے۔ سٹیبلائزر صحیح ایں استاد۔ موسم۔ ہاں استاد۔ ادا بیا۔ بزو شیر لین ءَ چیک کن۔ استاد نام کئے؟ منی نام استاد میرو ایں۔ او ما نورالدین مسکتی ءِ چک مجا۔ منی ہمراہ داد محمد تپری مردے نیستا۔ گندے جو ہستیں سیلاب سالا آؤ۔ یک مردے گندے آپ آپ او۔ کوشکلاتی؟ آؤ، حق تو اے۔ اے ہمائی برازتکیں۔ استاد برابر ایں۔ اسٹارٹ بو۔ ابا تئی حق و موز؟ ہرچی اللہ بداں، من نوشیں۔ واجہ 300 روپی بس ایں۔ 500 بکنے واجہ۔ او۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او۔ صحب ءَ سلیمانی چاہے ہستیں، دگہ ہرچی لوٹے بگوشے۔ تو چش کن، تو واجہ تئی کرا ملکی لیمبو بی؟ او چاری۔ اگاں لیمبو بو، لیمبو شربتی من واسطہ بنائیں گوں، بلے میٹھائی کمو زیادہ کن۔ ایشی واسطہ من صبح چانچے سلیمانی کاپی بیاروں۔ تکلیف بوگا ہے واجہ۔ مسئلہ نہیں۔ پہلی لوٹاں۔ ہاں استاد۔ 500 روپے مگے۔ 500 گے؟ بس ایں استاد۔ چائے برا رواں ہو۔ شر ایں استاد۔ پریج بند نہ بو۔ بٹنا بجن، بجلی شتنا اور ہمیں تو چکی کن۔ ہاں۔ بٹن لگتا استاد۔ پشت بچار، ویران چے بچار۔ ہاں۔ استاد پریج سوت۔ سوت؟ او۔ گڑا؟ گڑا چیک کن، آئی کرا تو وتی تعارف معارف کتگا نا۔ ویر یا جنگ نہ زانے یار، مرد چلہ در پریج رسو۔ گاڑی مرچی دو ماہ شمئے کرا کپتگ۔ مرچی یک پیسلہ بکنے، شما گاڑی ءَ بنانے دئے یا اناں؟ منا سیدھا بگوشے، ہر روچ منا راہ ءِ سرا مدیے، مرچی منا جوابی بدیے لازم۔ صبر کن، ما پون کنی استادارا۔ ہلو، ہلو۔ ہاں، ما پیداکوں، پیداکوں، پیداکوں۔ اللہ۔ اوہ۔ پون کٹ کو، ایشی ہمے عادت سک خراب ایں۔ من نزانی بس، جلدی پون کن۔ کٹ کن، ہرچی کن، برا لوٹائیں۔ برداشت نہ بوگا منا۔ تو گاڑی منا و نہ داتا، تو استاد ءَ را داتا۔ من ترا نہ داتا، تئی گیرجا و داتا نا۔ منی براتی من کارا نہ، تو منا گندگا نہ ئے۔ من ترا گندگا، بلے استاد وتی لوٹائیں۔ پدا پون کنی۔ پون بند ایں۔ ہاں، چون ئے تو، سلامت ئے؟ منا ایشی می ریکا دور دا۔ مستری، ترا ریکا دور نہ، ترا موبائل ءَ دور دا۔ سرپدی مردمے، 2 منٹ ءَ سائیکل ءَ بدار، جیک کن، وتی گپ ءَ بجن۔ او، مدام کہ سوار بی شومے پون کے۔ او، شوگرو جن نمو۔ او۔ من و کارا نہ، تو منا گندگا نہ، چو ارے وڑا کاراں۔ من و یک مردمی ہوں۔ کارا بل، پون کن، دماغا را مکن، کمال ایں۔ ایشیں استاد جند اتکا، ہرچ گپے جنگے برو بجنے۔ سبینی مئی سرا تو نرنڈگا ئے۔ واجہ تو چون ئے ڈڈے؟ شکر وشیں برابر ہوں، جوڑ ہوں من۔ اللہ ترا وش بکنا۔ اے واجہ مسئلہ حل کن، واجہ گوشی منی مسئلہ 3 روچ تو کال نہ کن، من شمارا کار نیلی۔ واجہ من چونیا ترا فون کنگا اتوں، ہاں؟ او۔ تو چشکا؟ ہاں۔ شر کہ تو وت اتکے نا؟ او۔ تو منا 5000 کلدار بدے گنا؟ او۔ 2-3 روچ بعد بیا گاڑی بار۔ شر بیگاہ ترا 5000 کلدار دئیں۔ مرد منی گاڑی لازم تیار بی بی۔ بے فکر ببو۔ من روگا ہوں انو۔ شر واجہ۔ شر تو منا بگو 3 روچ کا مرد گاڑی چون تیار کنے؟ آنو منی مسئلہ ایں گیبو جان۔ تئی مسئلہ منی سمجھا نہ آیا، تو کٹمبگیں کار کنے۔ برداشت کن۔ گیبو۔ 20 کلدار پشانکی گولی بدے گوں۔ نیست یا بے اسٹوری برو۔ نیستیں۔ واجہ منا بخش۔ تو برو، ہچ مسئلہ ہی نہیں، پرواہ نیستیں۔ منی گوما بلائیں ردی بوت۔ واجہ گندگا منی سرا سک زہرا پر انت، بلے چشک و اللہ یے بوتا، من زور واجہ سرا نہ چشتا۔ واجہ منا ببخش۔ تو برو، ہچ مسئلہ ہی نہیں۔ ہچ مسئلہ ہی نہیں، پرواہ نیست۔ واجہ دل و ست گوشگا نہیں۔ واجہ یک گپے زانے، ہدا زانت من تئی سرا زور نہ چشت۔ چشگ اگاں منی دستا بوتیں، ہدا بگی من تئی سرا نہ چشتگا۔ چشگ انسان دست چیزے نہ۔ ہدا واجہ شتر زان، من تئی سرا پہ زور نہ چشت۔ تو برو، ہچ مسئلہ ہی نہیں۔ منا بازار سک باز کار ہستیں۔ تو منی وقتا زوال کنگا ئے۔ تو منی وہدا زوال کنگا ئے؟ پدا گوشی برو۔ واجہ انگت منا ماپ نہ کتا۔ گیبو برو واجہ رندا کپ۔ داں ترا ماپ نہ کنت واجہ یل نہ کنے۔ موقع ہمیش انت، واجہ تو ناراض کتا، معافی بلوٹ۔ منا او کلام ءَ جت کہ من ہمے ٹیم ءَ چشت۔ چشگا اوں ٹیم ٹیبل نیست۔ پوکو واجہ سک زہرا پر انت۔ نوں منی دماغ ہچ کارا نہ انت۔ من چے وڑا معافی بلوٹاں؟ بازار مردمے۔ دل گوشی تپا پلگوش بگری۔ یا پیر مرشد مدد بو۔ توڑے میا من نزیکا او شوم۔ ترا ما چنچو رندا سرپد بکناں؟ مشا ہچ مسئلہ ہی نہ بیتا۔ تو انگا منی رندا کپتگے۔ تو انسانے ئے؟ تو کچکے وڑا منی رندا کپتگے؟ واجہ تو منی گپا کمو شری ءَ گوش دار۔ من چی گوشگ لوٹاں؟ آؤ گپ جان، تو چی گوشگ لوٹے بگوش۔ واجہ اصل ءَ گپ اشیں، ہمے ساعت ءَ من چشک ات، من نزانت منی سر کجا نیمگ ءَ روگا انت۔ چشک بابا، اللہ ءِ طرفا چی اتکا، ترا اے چیز توکا ہچ گناہ نیستیں، بلے معافی لوٹگ ءِ یک طریقہ یے استیں۔ تو انچو منی رندا کپتئے گوشئے منا تئی وامے پریں۔ اناں واجہ، ترا منی وامے پر نی۔ من بس ہمے گوشگ لوٹاں، من زور تئی سرا نہ چشتا۔ منا معاف کن، منی گپا دلا میار۔ تو انسانے ئے؟ تو کچکے وڑا منی رندا کپتگ ئے۔ مردم مردم ءَ اے وڑ ذلیل کن یار۔ نی بس کن، چد و دیم آپ در کے۔ تو برو، منی رندا مکپ۔ تو نی برو۔ منی ہیالیں گاڑی ویرنگ مسئلہ ایں۔ تو چوکاں برو استاد میرو عضوے بہتریں۔ شریں، استاد میرو ءَ زوریں کائیں۔ من گوشیں ما ادا اگاں موجود مہ بیں، دعائیں دست بلے روشتاں۔ چیا؟ مستری نے نا۔ استاد ڈن ءَ سیکلے ہارن دیگا ایں۔ برو باریں حالے بگر۔ باریں چاریں نے۔ استاد رفیق ترا سنگریٹ گون؟ گون نے۔ ٹھیک ہے، برا بازار ءَ وڑے کناں۔ ہاں، استاد ڈن ءَ مردمے لوٹگا ایں ترا۔ ہاں۔ گاڑی خراب ایں۔ پارٹی گورا شما کہ است ہے، ستی چادریں ہو۔ چپا گورا پارٹی گیندریں گے بھی۔ دیما کہ زے یار، بیگ بتی سرا ہوا۔ لیٹے سرا زان تو نشتگے۔ باد واب یار، بیواروں۔ گڑا استاد نام بگر نا۔ گاڑی بارے کوارا بے۔ اڑے تیل کٹتا۔ چی بوبا؟ تیل کٹتا۔ پدا ورا چون کنے تو؟ آؤ بنندے، ما ٹیلے مان کنیں کائیں۔ گڑا استاد تو مئے گوں رابطہ ءِ تہا بو نا۔ من ترا پونے جنی پدا۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک۔ او، بریں، بریں۔ استاد ساہگے۔ ایشی چش کو دل ءَ پہلے مان نیتے۔ مرچی استاد مردم زانگ نہ باں۔ استاد، 3000 ءَ یک کلدارے کم نہ کنے۔ ہاں۔ ہاں۔ تو زانے، من چچکے اڈا ہوں۔ ہاں۔ ششے اڈا ہوں۔ ہاں، ششے۔ ہاں، کم برابر ہیں۔ گچ بو، بور۔ ہاں، استاد، تو موبائل رنگ کنگے۔ ہاں، موبائل رنگ کنگے۔ ہلو۔ ہلو۔ ما واجہ تئی انتظاراں نشتگاں۔ گاڑی شرط نہ، شما وتی حساب بیائے۔ ہلو، مئے آیگ نبی۔ ہاں؟ ما روگا، شما وتی حساب بیائے۔ ما تو بس کن۔ بزو گپ جان۔ گپ جان استاد، گپ کن، گپ کن، گپ کن۔ من بل گورا ہاں، نا۔ گپ جان، گپ جان۔ ہاں واجہ۔ ہلو۔ ہلو۔ شما وتی حساب بیائے۔ اے وڑ طریقہ ہی ہونے، واجہ تو اتکا ادا مارا کورا دور داتا، وتی حساب بیائے۔ وشے۔ ہلو، ہلو۔ کٹی کو استاد؟ اے ہر طریقے مردم را گراں کن، مجبور کن، بیار ادا کورا را دور دے۔ پدا بگو گاڑی ما روشن کتو وتی حساب بروے۔ اڑے شتگاں؟ قسم ما حیران و شنی کاراں یار۔ او نا چون بکن مردم۔ من گوشیں کہ تئی ہمے عادت خراب ایں۔ مدام زر واسطہ تئی نیت بنے۔ من سہ بدے، من سہ بدے۔ بیا بری۔ ما استاد حق ءِ گپ جتا، من دگہ چی گوشتہ؟ من گوشیں واجہ خدا ہوں ہما نیت چاری، ہما وڑا داں۔ بیا ادا کپتگے ترا کے با؟ ہاں، ما استاد ہمیش ترا سمجھائیں چکے وڑا امرو ترا بیا سمجھائیں۔ موسم چو مکن، مکن، پدا وتی دندا استاد، ما و دگہ گپے نہ کن، نہ؟ ٹپوس۔ شیطان را کتا تو منی۔ او، بنندو کوچنڈ۔ قسم خدا ایش سک ناجائز کو مئے سرا۔ او۔ وعدہ ایں ادا مردمے۔ ادا من ترا گوشیں ہچ قدر نی نا ٹیلنٹ ءِ۔ ہاں، سیکلے بیتکیں، ہاں۔ سیکلے، ہاں۔ پادا بریں، حالے گراں۔ دیمے ماتر، دیمے ماتر۔ ہاں استاد میرو، شما ادا؟ آ گپ ءَ یلہ دے، آ لمبائیں قصہ یے۔ تو چشکا ابا کمو مر بازار ءَ ڈراپ کن گوں۔ استاد میرو، ما سائیکل زیرینگ کتا، یک کسے برنگ گوں۔ تو ہمیدا ابا لفٹ بچار گوں آؤ، ٹیلی گاڑی بچار بیار گوں آؤ۔ ما استاد گڑا سک تنکاں۔ داری بچار آپی پٹ آؤ۔ اجازت ہے گڑا آؤ۔ جی استاد۔ اردو والا صحیح گوشتا، دوست وہ ہے جو مصیبت میں کام آئے۔ فا! گیبو مرچی شالو بالوے وا۔ آڑے بالو۔ گیبو پل، تو مرچی سک پریشان ئے۔ چی بوتا؟ انچو پریشان مبو۔ ترا بیماری گیت، میدہ ہم گون بی گون۔ آکر من واجہ سرا چش دا، من باز رندا واجہ کرا ماپی لوٹت، بلے منا ماپ نہ کت۔ من نزانی من چون ماپی بلوٹیں۔ من سک پریشان اوں۔ منی دل گوشی وتا بکش۔ اے گپ ءِ واسطہ تو پریشان ئے؟ واجہ نمبر تئی کرا است ایں؟ واجہ منی کرا نے۔ یک منٹے۔ انوں من یکے ءَ را گوشیں، واجہ نمبر را داں۔ بلے تو واجہ ءِ گونا گپ جن ئے، وش وش ءَ ماپی بلوٹ۔ تو من ہمے گپ ءَ گوش، تو آئی سرا چیا چشتہ؟ تو ہم گیبو چونیں کار کن ئے؟ آ نمبر ات، بزو، رنگ روگ ءَ ایں۔ ہلو۔ ہلو، ہلو، واجہ ہلو۔ جی، جی، تئی آواز پیداک ایں۔ تو کئے ہبر ئے واجہ؟ واجہ تو چون ئے؟ جوڑ ئے؟ وش ئے؟ تو شری سرا ڈڈ وش ئے؟ واجہ من شر نہ اوں۔ منی حالت سک خراب ایں۔ منا معاف کن۔ تو کئے ہبر ئے، تو منا پیسرا بگوش۔ واجہ ترا یاد نہ ایں؟ شکیل ءِ دکان ءِ دپا گندے یکے تئی سرا چشت۔ ترا ڈے چے بلائیں؟ تو زن پدا من سر چشگ لوٹ ئے؟ تو منا تنگ چیا کنگ ئے؟ تو انسانے چی ئے؟ پیسرا تو منی رندا کپتگ ئے، منا سرگ نیشتہ۔ انی تو نی منا پون کنگا ئے۔ ترا منی نمبر اصلا کیا داتا؟ ہر کسا منی نمبر ترا داتا، من یہ شریں دردے کشاں۔ اناں واجہ، من ترا تنگ کنگا نہ اوں۔ من بس ہمے گوشگ لوٹاں، تو منا دل ءُ ستک معاف بکن۔ تو گوشئے من تئی دست ءُ پاداں کپی، باندا گلہ ءَ پشت مہ کپی۔ تو مئے میتگ ءِ مستر ءُ کماش ئے۔ تو منا بوش، من ترا چون معاف بکناں؟ تو نہ منا وابا کلے، نہ منا آراما کلے۔ دو برا تو گندے منا پون کو، من ترا پولیس ءِ دستا داں، شومیں چار کتابی۔ بند کو۔ آ گیبو پل، تو وش گپاتے۔ واجہ چی گو؟ حال کن۔ واجہ سک زہر گیت، گوشی نوں من پولیس ءَ لوٹائینی۔ پولیس ءَ؟ تو واجہ گیشتر ناراض کنائیت۔ نوں واجہ وتی جان ءِ جنگا نیلی۔ من ہر جاگہ بگندی کشی۔ من نزانی من چے گناہ کتا، من آکر آئی سر چشتا۔ چشگ گناہے؟ گیبو پل، دگہ ہم راہ استے واجہ ءِ وشان کنگ ءِ واسطہ۔ من ہرچی کنی واجہ ءِ وشان کنگ ءِ واسطہ۔ تو من ہمے راہ ءَ بگوش، من چی بکناں؟ یک منٹے۔ تو برو واجہ لوگا، ہمودا واجہ گونا گپ کن۔ من مکشی، من نوں ترسی، واجہ معاف کنگ ءِ وڑا نہ ایں۔ انا، ترسگ ءِ کارا مکن۔ واجہ بلوچے، بلوچ لوگ ءِ دپ ءَ اتکگیں مردماں بے کار نہ داریت۔ دل مجن، برو، ما ہمدا نشتگوں تئی ودارا۔ تو بلائیں گناہے کتا، گیبو۔ دنیا ءِ توکا مستریں گناہ دل ءِ آزاری انت، دل ءِ درد دیگ انت۔ تو واجہ دل کدینتا گیبو، دل، دل۔ واجہ بلائیں شومے، ایشی ءَ را گوشی۔ تئی منت وار اوں، یکیں تو ئے منی ہیال ءَ دار ئے۔ من ءَ براتے ہستے وتی سداں نہ ایں، وتی سورے گماں گار ایں۔ گیبو پول براتا یل دے، ما ہستوں نا۔ ما رویں واجہ لوگا۔ برو، تچکی کن۔ چے حال انت تئی؟ منی نام جمیل انت۔ گیشتر مردم منا جمو گوشی۔ تو کئے؟ کجا چہ پیداک ئے؟ اگاں مہمانے و مئے لوگ ساریا مہماناں چہ پر انت۔ حالی ئیں بانو نیست پہ نندگا۔ سے روچی من جانا شتگا ذلیلوں۔ اے گپ من ترا من پمیشکا گوشگا آں کہ باندا پدا تو مگوشے کہ منا و جمیلا حال نہ آتا۔ پدا منی سر بکپے پائدہ نیست۔ گونڈل تو یک منٹے بس کن، منا گپے جنگا بل، من مہمانے نہ اوں۔ ترا بلکیں ہیرات مہراتے گوں۔ بیا شاباش، کجیں ہیرات؟ بیارے بدئے۔ قسمیں ہمائی مہمان اتکگاں، من دل سیرا نان نہ وارتا۔ شگریں ترا ہیراتے گوں، مرچی من دل سیرا نان وریں۔ منی پت چنچو مہمان آں، روچ یکے کہ، روچ یکے کہ، انچو مہمان۔ تو بس کن، ترا چے بلائیں؟ منا بلائیں مصیبتے ءَ گتا، تئی للکن سرگ بند نہ بی۔ چونیں ترا؟ ترا اگاں مصیبتے ءَ گتا، برو دگہ جاگہے ءَ، مئے کرا چشیں زر نے کہ ما ترا بدیاں۔ اڑے منی چمپلاں ماہ بی سستگاں، پتا مگوشی منا زر بدے، گوشی منا زر گون نے۔ ترا کجا داں؟ تو باریں کہ چونیں مردمے ئے او پدا۔ تو اللہ ءِ دوستی ءَ کمو وتی دپ ءَ بند کن۔ منی دل گوشی ترا گٹ ءَ بگر بکش۔ کمو وتی دپ ءَ بند کن اللہ ءِ دوستی ءَ۔ ہو منی گپ ءَ شری ءِ سرا گوش دار۔ شگریں اللہ ءِ کہ تئی دپ بند بو۔ تو برو وتی پتا بگو استاد گیبو اتکا ترا لوٹی۔ او اے ہم بگوشے کہ ہما شبی تئی سرا چشتگی، ماپی ءَ لوٹگا اتکا۔ برو بگوشے، برو۔ تو منی پت ءِ سرا چشتگ؟ نوں ترا پت مشکلیں ماپ بکن۔ من رئیں باریں۔ منا چیا پچ کتا؟ شومے دمبا کپتا، ہر ٹیم کہ منا معاف کن، منا معاف کن، شما ذلیل کتا۔ بتت شوم، منی پت پیداک کہ تپنگے گون ای، ترا کشی، تو مارا جنائیں۔ برو! برو! استاد کجیں؟ استاد ادا نہ۔ کجا شتا؟ کئیت ایں۔ تو اے زراں بزور، استاد ءَ بدے، پونشی منی گاڑی لازم تیار بہ بیت۔ اگاں تیار نہ بوت نا، من یا شما۔ بادیں تئی گاڑی تیار بکتیں، ترا شاباش ایں۔ تئی جاگہ ءَ دگہ یکے بوتیں، قسم ءَ استاد ءَ را جتگ ات۔ ترا من گپے گوشیں، دھمکی بدئے نا، رندا نظارہ بچار تئی کار چون بی۔ استاد ءِ نمبر ءَ بدے۔ منی نمبر ءَ بزور، منا مس کالے بدے۔ نمبر ءَ دیم دے۔ استاد شپا کار کت، گاڑی ءَ تیار کن۔ قسم ءَ سکیں ترسوکے۔ شریں گڑا ما روگا اوں۔ اے برکت شوم ءَ مارا ساری ءَ برباد کتا۔ نوں مارا کوشارینی شوم۔ اے مرد مرچی سک جذباتی ءَ۔ سے روچ ءِ توکا گاڑی کجا شر بی؟ گاڑی شر مہ بیت، مرد جذباتی بی، تیری بجاں۔ تیر آئی ءِ بدلا منا بہ لگیت۔ پیسرا مرد ءَ وتی دماغ گوات داتگاں۔ برکت، او برکت۔ ہاں، ہاں۔ بیا دا کمو۔ من کاری آؤں، من کاری آؤں۔ پیداکوں۔ ہاں۔ تو اے منا بگوش، تو گوشے عزیز ءِ گاڑی ءَ ما 3 روچ ءِ توکا تیار کنی۔ تو منا بگوش عزیز ءِ گاڑی ءَ 3 روچ ءِ توکا تو چون شر کنے؟ تو ندی آ روچی مرچوں جذباتی ءَ؟ من وتی دوئیں چماں گوں دی، پشکے لیٹے وتاسے لانکائتے۔ اے منا یاد ایں گلگل والا تپنگیا۔ تو ہچ سدھا نہ ئے، من تئی گوما گپا اوں۔ من تئی گپا گوش دارگا اوں، منی گیبو جان۔ شریں، تئی ہمے یکیں عادت خراب ایں۔ تفنگی دیستا، تو وتی وہم شروع کتا۔ ہاں؟ ترا ڈاکٹر ءَ چی گو؟ چی گو منا ڈاکٹر ءَ؟ ڈاکٹر ءَ گو وہم مکن۔ ترا ہمے وہم ءَ بیمار کتا۔ منا وہم ءَ بیمار نہ کتا، منا تئی ہمے بدیں پہلاں بیمار کتا۔ تو برو۔ کجا برویں؟ بی پی ءِ گولی ءَ بور۔ مدام کاراں تو ہراب کنے، پدا منا گوشے برو بی پی ءِ گولی ءَ بور۔ اے مرد بیت منا کشی وت تچی۔ شر تو 3 روچ ءِ توکا ایشی گاڑی ءَ چون شر کنے؟ گیبو جان، پریشان مبو۔ من، تو، شکور، ہاں؟ شفا کار کننے۔ شفا کار کننے، الحمدللہ، 2 روچ ءِ توکا تیار بی۔ دوسا نہ کٹینے منی بہرا ایکا۔ شریں، گیبو جان۔ السلام علیکم، استاد۔ میرو چون ئے تو؟ ڈڈے؟ شکر ایں۔ کماش چونی؟ ڈڈ وش ایں۔ اللہ سلامت بکن۔ تو حال کن بارے؟ آو۔ را گوشی استاد۔ ہاں۔ زی 2 بجے ٹیم ءَ 2000 گاڑی والے تئی کرا اتک؟ ادا؟ ہاں۔ انا۔ انا؟ انا۔ ہاں، گڑا۔ چیا زانا؟ ما لوگا اتوں، زی 2000 گاڑی والے ہارن دیگا ایں نا۔ ڈن ءَ در اتکوں چارے گوشی، پیول پمپ منی گاڑی ءِ کم ہراب ایں، بچارے ہوں۔ گڑا من گوت برو استاد برکتی گیریجا، منی ناما بگر، بائیں۔ انا، انا۔ انا، انا۔ چون؟ ادا نیتکا۔ استاد چائے من وارنے گوں۔ جکی نہیں دی۔ یہ چا مان نہیں۔ گڑا بلے، من چائے طلب چونیا نہیں۔ ہاں؟ پو توبہ، توبہ، توبہ۔ ترمس چاہا پر ایں، گوشی زکی نا۔ اڑے چوشیں دوک، پمیشکا اور نبی۔ گیرج چیا ستکا؟ ہمے دروگ و پڈائیاں۔ را گوشی استاد۔ ہاں؟ تئی کرا گوٹی پانا بی، منا بدے گوں، کارے ہستے۔ شکور؟ او شکور۔ ہاں استاد۔ دئے گوٹی ہمے دئی؟ انا دگہ یکے برتا۔ ہاں، بیچارہ اے ہمسائے گیرج والا برتا۔ وت چارے۔ ادا نہیں۔ مرچی گولی وارتا، ہوشا نہیں۔ ہاں، ایشی دائی روا۔ ادا کپتا چت۔ من گوشتا زانا ہمسایگاں برتا نا۔ پرواہ نہیں، چیر ترے تو۔ تو گوٹی ءَ پانا ایشی ءَ را دئیگا ئے؟ مئے سجہیں کار کپتگاں۔ پدا پانا ءِ واسطہ ما کجا بتچاں؟ اللہ۔ من 5 منٹ ءِ تہا گوٹی ءَ زوری، اودا نٹی ٹینٹ کئیں، کئیں تئی دست ءَ دے۔ استاد پانا مدے۔ پانا مدے؟ تو چونیں بے دلیں مستری ئے۔ اڑے استاد یاسینی کرا برو جست کن، 10 10 روچ ءَ آئی ءِ پانا منی کرا کپتہ بوتگاں، مرد تو ترکگ بکن۔ گڑا برو استاد یاسین ءِ کرا ترا پانا داں۔ مئے کرا چیا اتکگ ئے؟ استاد یاسین من دیست، ترا دیستہ۔ بس استاد پانا مدے۔ اڑے من بیزار ایں تئی گوٹی ءَ ابا۔ گوٹی ءَ بزو وتی گٹا بند، میرو۔ جنگی و نہیں۔ میرو۔ گوٹی ءَ تو وتی گٹا بند، بلکہ تو شتر ہو بے۔ او بیا نا۔ میرو۔ بس ابا، بے عزتی بس۔ چیا میرو؟ برو، ما راہ اتکگیں، ما راہ برو۔ ادا تو اوشتاتگے، سرا وتی ہوش کن۔ اے منی کماش ءِ جاگہ ایں ابا۔ تئی کماش ءِ جاگہ ایں، ما ادا کرایہ دیگا آں، ما ادا ہشکا نہ نشتگاں۔ تو بیگاہ بیا۔ بس کن ابا، بس ایں۔ انا چی؟ بیگاہ بیا ترا دئین نی۔ یکیں گوٹی واسطہ کابل جنگا سر گتے۔ تو بابا شر برو بیگاہ۔ توڑے اگاں مستری بوتے، بیا منی قبرا لگت جا۔ ہاں؟ تو مستری نوارے پوڑا۔ تو مرچے وادے مردم نیلے دا۔ شر ابا، پوڑا شر۔ مارا کشت و ایر کو۔ شے دعا ہے دوا۔ ہاں شکور اتکے؟ ہاں استاد۔ ہاں میرو ترا گونی با۔ ہاں۔ ہاں استاد۔ ہاں میرو چونے؟ شکر اللہ۔ ہاں استاد، حالا بدے باریں۔ منی چاہ توکا کپتا پشوئی۔ چے نہ کنے؟ پشوئی کپتا؟ آؤ، ما پیٹی آپ یا پریشان ہوں۔ پو، اشیا شمارا گڑا بزگ کتا وا۔ ہاں؟ شما بزگ گڑا۔ آئی، آئی۔ تو نا کشی بدے گو۔ کشی نی وجہ۔ آؤ۔ آؤ۔ استاد گپا گشی کی ور نہ کنن نے۔ چونی گپی؟ زرے گپا گوشگا نا۔ تو زانا چیچو لوٹے؟ ما 500 کلدار لوٹے۔ پیرو۔ 500 کلدار؟ ما برکت نا۔ بلے استاد برکت، بلے ایشیں کہ کاروبار تا براتی نیست۔ ٹھیک ہے؟ شر ترا ما 500 کلدار دئیں۔ پو، سا 500؟ اشارا 200 کلدار بس ہیں۔ چی؟ من نہ کشینے۔ تو میری چے کنگا ئے؟ اے نہ، من نہ کشینے۔ تو ایشے گپا گوش مدار۔ او من نبی نو۔ اے نہ۔ تو ایشے گپا دلگوش مکن۔ برو واجہ 200 وتی کش۔ برو کشی نا۔ من چے لوٹے تا؟ 200 چونیں گپ جنگا ایں؟ 200 کس آپی ڈولی نہ کشی۔ ابئی پشوی ڈونڈی مرتا۔ 500 برو پارٹی کر کس گپ نہ جنگو۔ بس من ترا 500 کلدار دئیں تو کشی۔ تو ایشے گپاں شکو، تو برو دا چی؟ تو برو آنگو۔ تو برو نٹی ٹین کن، تئی کار نہیں ابا۔ تو کشی؟ جولیں چاہی استاد، ہاں؟ او، سنبھال۔ او، خطرناک ہے۔ بس سنبھال وتارا۔ تو استاد چوش کن۔ ہاں۔ تو برو سپت چیزی پٹ بیار۔ ما سپت مپت چاریں تو پتر گبو۔ شریں تو برو۔ 200؟ ہاں، من نیو۔ ہاں اڑے بچہ، شما ہرچی پتر رد داتا، زر زرتا اور پریج سوتکا تتکگے چیا شما؟ جی واجہ راست انت، بلے ما بچکے اوں نا۔ استاد میرو ءَ بگرے زر ہمائی زرتگاں واجہ۔ لوٹائینے کجا ایں؟ ما انو واجہ لوٹائینے۔ تو کجا روے؟ فون کا لوٹائینے؟ ترا روگ نہیں۔ فون بکنے۔ من فون گپت دیما گپ جائینا، پھر چی گوشی؟ وا گوشدار چی گوشی؟ چوٹو، او ابا بیا اے موبائل بدے برنگائیں۔ دے۔ دیمے گو کمبارے۔ ہاں، موسم حالا بدے۔ استاد تو کجا ئے یار؟ اے مردماں ادا افرا تفری کتا، منا گپتا۔ ہاں۔ آ پرے جگہ پہ نجی وجہ نے ہو۔ استاد دا پدا منا کارے رستا نوکیں۔ تو چشکے وترے جلدی بیار، چیزی ضرور کی ما ہوا۔ مردم پارٹی پہ در ما کائیں بگو استاد 5 منٹ تا وتر رسینے۔ ٹھیک ہے؟ 5 منٹ وتر رسینے؟ ترا گوشگا ما 5 منٹ تا کائیں۔ چی؟ من گوشی تو کٹی کم بیوارو نا۔ چی، چی؟ توڑے کٹی کم۔ واجہ 5 منٹ توکا انو ترا رسینی دا۔ شر ٹھیک ہے۔ ہاؤ، منا اجازت ہے۔ تو کجا روے؟ ترا روگ نہیں دا۔ جب تک تی استاد نے ترا روگ نہیں دا۔ دنتان واجہ شر بلی نہیں۔ دنتان شر نہیں بلی کے؟ شر واجہ۔ ہاں؟ اما وچہ ہرا داتا۔ انو؟ تو برو شکور توار کن، برو، برو جلدی۔ کلندر بھی جم پیشیا بری شے بدر چون کو۔ ساری ماترا کی سر نے، ما دانی شے بدر گار کو۔ تئی 5 منٹ خلاص بو، نیم گھنٹہ واسطہ۔ ایشی زر 5 کلدار مان بوتا، بری چون بو۔ نمبر واجہ بندیں۔ نمبر بندیں؟ شمے کار ہمیشیں۔ مخلوق رد شما زر پچ گرے تچے روے چیر بے۔ من واجہ گناہ نہیں۔ اڑے بگر تے بچکا۔ مجا واجہ، مجا، مجا واجہ، ما انو کرنے، او دا بھی واجہ انو کرنے، واجہ، ابو، یہ دست لا۔ میرو۔ منا استاد کشے۔ ٹپ ٹور چونا؟ ٹپ ٹور استاد یار بل، منا تو پیشے بوا کشت۔ مزن پیشے سرا کپتا۔ تو استاد بد پتر نہ، ما بیوارو یار۔ ما و پیشو کشت نہ کو، ما ترا چو کشی۔ منی ہیال ما اے دوئیناں بکشی، چاہ بار بدیں۔ ما و آپے جن نہ لوٹیں۔ شکور۔ ہاں استاد۔ او شکور۔ ما پیکیج ہوں۔ تو وتی پیکیج، مزن پیکیج، چاہ کپتا میرو۔ بلے استاد۔ جلدی کن بیا، اے تہا میری۔ ایشی نو کئے کشی؟ ہاں، رینچونی۔ سنگی گوت بو یار۔ ہاں، گوڑا سوفتگی۔ دے تو چونے؟ اف، سنگ سک درد ءَ بیوار۔ ہاں، جند جلے۔ جندوں یار۔ پیری نہ گوشتا، چائے توکا کپے شر یا مچ سرا چہ کپے شر۔ دو دانا ہے ایک بر نا۔ بس برابر بے۔ شکور۔ بلے استاد۔ برو دو دانا ایک زورو بیاؤ۔ جلدی کنے استاد۔ برابر بے۔ کلام ءَ جت، اے کجام وڑے؟ مرچی پدا شان لوگ ءِ لیٹ روک انت۔ زاہد جان، پل ترا اے واب ءَ نیلاں۔ اے دوئیں براتانی توکا یکے تتی ءُ بیمار نہ بیت۔ بیمار؟ یکے ہم نہ مریت۔ بل اشاں۔ اے دوئیں برات پدا واب ءَ کاں۔ ہرکس کہ اشاں واب ءَ بگندی۔ زاہد جان، ترا اے واب ءَ نیلاں، تو ہم اشاں کارا میل۔ مرچی یا آہاں یا تو ئے۔ دل گوشیت پر پر آترے کشی کہ سرا لگیت۔ جن ءَ سنگی جا؟ چیے؟ یکے پارگ بو۔ اے و سنگی۔ ما زانشی گو سنگی نہیں؟ اڑے من ہمے گوشگ لوٹگا ایں، جن سنگ نہ جاں۔ تئی خیال ءَ گڑا جن بلا کجا؟ اڑے بے عقل، جن پڑو جاں، ہاکے پڑو۔ بلکیں جنی سنگی، بلے چون بکناں؟ پرے گپ ءَ بلکیں شانی ترس در بیتیں۔ ہاں استاد۔ پادا۔ پادا شکور، ہدایت جنی نیتکا۔ نہ کشی ترا، بیا رواں، پادا۔ من نیاگوں ترسی۔ نہ کشی ترا۔ تو سوچ وتی ایئر فون ءَ، منی، منی۔ ساری ءَ مردمے بوتا، جن نوں پیداکے۔ ایش انت۔ ایشی پڑو جندی کا بچا۔ کڑو جندی، تو حال دا نا؟ من چے زانت کہ جن مئے کرا اوشتاتا، مئے گپاں گوش دارگا ایں۔ جن انچیں شومیں قومے تو بوشتے گندگ نہ بی۔ مئے بلکا گوشتا۔ چے گوشتا زاناں مئے بلکا؟ مئے بلکا گوشتا، مئے پیریں پتا کہ مدام آپے بندگا شتا شپا۔ ہاں؟ ہمو شپ یک جنے گپتگی، بستگی ہمودا۔ تا صبح جن ساہ داتا۔ ہاں؟ ہمو شپ۔ یک شپے ءَ مئے پیرکا استیں جنانی بادشاہ گپت و بست۔ ہاں؟ سک ذلیل بو، کوارتگی۔ جن ہدا اودا، من تو بئیں، چشیں آئیں ملان کو ہمانی پتا یلہ نہ داتا۔ صحیح؟ ہاں؟ گڑا آخری ءَ جنانی بادشاہ مئے پیرکا را گوشتا کہ من تو بئیں، مئے پت و پیرک تئی کاندان ءَ کار نہ داری۔ آ پشتا۔ ہاں؟ گڑا مئے پیرکا بادشاہ یلہ داتا جنانی۔ مرچی چون منا وترا پڑوک جاں؟ ہاں؟ وا سروا وترا دل ترک کتا۔ اے بلاہیں قومے داندانگے شوم در کیت۔ پیرکاں اوں عقل مان نہ بوتا، جنانی سرا بھروسہ ئی کتا۔ براں شکور مرچی کار نہ بو۔ ما و تہنا نہ نندیوں۔ زرگولی ماتی گنوکی کہ زرگولا من پیر براں۔ زرگل گنوکی یا زرگلی مات؟ منا چی کارے؟ شر کہ سیٹھ ہمے دیں۔ حاجی چون ئے تو؟ شکریں، خیر وشیں۔ حاجی چون ئے، جوڑ ئے وش ئے؟ شریا جوڑ بوتگ ئے شما؟ دگہ خیر وش ئے؟ شکریں اللہ۔ ما ادا چہ گوزگا اتوں۔ ہاؤ۔ من گوں ترا کرایہ دئیں، ترا چاری۔ ہاؤ۔ ہاں ابا۔ وزوی تازہ کی کائیں۔ کجا روئے؟ پسیلہ رویں، ادا رویں، انو کائیں۔ شریں، دور و گوار مرو۔ اے نا، انو کائیں۔ انو بیا۔ راہ گوشی ابا۔ ہاں ابا۔ چائے بنائینے۔ شما چاہ و مائے ورے؟ اے نہ، نہ، ما وارتا۔ چاہ و مائے یلا دے، جلدی بیا۔ شر، شر۔ جلدی بیا۔ او، او، او۔ چابی سیکل دپائیں، من بے حالوں۔ گیبو۔ انو، انو رویں کارینے۔ انو کائیں۔ جلدی برو، دز بازیں۔ ہفتگی بیت گندگ نہ بوتگے۔ من بچک ء پانگوں، ایشی علاج ء کنگا اوں۔ گڑا چون انوں؟ اللہ ء شکریں، باز گہتری اتکا۔ ہاں۔ منی گپانی ہم سرائیں۔ ماشاءاللہ۔ پنچ وقت نماز ء کن۔ ہاں۔ جندے شرتریں۔ گڑا تی ہستے علاج ء گپتگ گوں۔ ہاؤ، شکر اللہ۔ ہاں۔ شوم کشگا ایں وا۔ آؤ، آؤ، جی آؤ۔ سگریٹ، سگریٹیں، دانگے سوپاڑی ہم نہ وا۔ یعنی صفا چٹ؟ الحمدللہ۔ حاجی، او حاجی۔ ہاں؟ ہاں ابا۔ کمو بیا ادا۔ بسم اللہ۔ چی اودا نا؟ چی اودا؟ ہاؤ، توار آئیں۔ ہاں؟ اے و کشگ ءَ وا۔ اے شوما وتی دندا پدا شروع کتگاں۔ یا منی مالک، لا الہ، الحمدللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ شکر انت مالک، یا اللہ۔ یا منی مالک، تو منا گنج داتا مالک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اللہ اکبر۔ استاد۔ ہاں۔ ٹیم ءَ بچار گوں۔ تو ٹیم ءَ چون کنے؟ وھد داخل ایں، گڑا من دو رکعت نفل وانیں نا۔ تو شتے پسیلہ اتکے وتی دیما را سیاہ کو؟ مسئلہ خراب کتگ شما بے بودے۔ ترا شہباز بجنا میرو، تو سرپد نہ بے؟ اڑے مرچی 10 روچ ات سرا ما پانگوں۔ تو وارتگ و وپتگ ئے۔ او، او۔ واب جتا تو۔ او، او۔ بلے من چو سپاہی پیم وتی سرا گاٹ داتا۔ او، او۔ اے پروٹاں بچار، چچو قسمیں پروٹاں بچار، چماں پچ کن وتی ٹیلگاں۔ و من وت نہ وارتا ترا داتا کہ تو پہ من چکے بے، شریں چکے بے۔ شری وتی جاگہ روچ پہ روچ خراب بوانے۔ تو گشے پسیلہ روی کائے، دیما سیاہ کی پتا رد دئی۔ منی گپ ءَ سرپد نہ بوگا۔ سرپد بوگا۔ اے پروٹ والا وام پیرا من تنگاری۔ پیران ترا۔ چنچو روچیں رو تو کے، رو تو کے۔ او، او۔ منی وڑیں آجی دروگ بندی کے بگو ادا نہ۔ گونڈو دیم they بگو ادا نہ۔ او، او۔ اے ہمساک چہ من بیزاریاں۔ او، او۔ بیا برو بگو آجی ادا نہ۔ او، او۔ تو منی پونزا را برانتا پرچا؟ بس خدا دوستیا، بس۔ بس، بس، سرپد بو منی گپا۔ او، او۔ تو من عذاب کتا نشتگے۔ او، او۔ پتے پہ چکا چون بی کہ تو منا کتا۔ راست، راست۔ شکری اللہ کہ اے مرد اتکا۔ اے نیکیں مردم کہ منا حال دیگا۔ اے پورے زندگی کہ تو شتو ات کہ من بگند تو نماز روے۔ تئی کار ایشے؟ ما منگا، ما ملامت۔ من گوشیں ابا، منی جندے ساہ تئی پادانی چیرے ہاک نہ۔ ہاو، ہاو۔ من گوشی تو منا دنیا ءِ پروٹاں بدے، دنیا ءِ ورگاں منا بدے۔ ہاو۔ شر مال انسان ءِ، من گوشی دل ایں، منی دل کہ گون نہ ایں گون۔ ہاں؟ حاجی، اے مردمے نبی۔ تو وتی بلائیں سرگا گوں ترا ہچو عقل مان نی، کماشیں مردا را چون حال دیاں؟ ڈائریکٹ صدمہ دیے۔ صدمہ زن ما داتا، تو داتا۔ تو بس کن، ٹپوس۔ بس، بدتمیز۔ حاجی، ما رواں گڑا۔ شر وش با۔ گیبو بریں، اے شر رو بی۔ قسم خدائیں، شیطان انچو ہرابیں۔ بس نوں کمو بسرے ترا پت جاں، شیطان سک ہرابیں۔ قسم خدائیں، من برباد بوتوں، شومانی آگا گوں۔ برکت، او برکت۔ جی۔ کلام تئی جی ءَ برات۔ پادا۔ ہاں۔ تو اے سیٹ ءِ کرایہ نہ داتگاں۔ زی سجیں روچ ءَ گیرج ءِ سرا پانگ بوتا، مردمانی دیما منا بے عزتی کتا۔ تو کراچی ءِ واسا نہ داتگاں۔ زر کجا؟ زر ءَ منا دے، من وت بریں ایشی ءِ کرایہ دئیں۔ شما کاری مردم نہ ئے۔ گیبو جان، گیبو، زر منا لانک ءِ کتوا بوتگاں۔ ہاں؟ من شتوں کہ اودا من دئین سیٹا۔ من دست کہ کیسگا برت، ہاں؟ زر گار۔ دروگ بندئے تو۔ من گیرج بگی۔ ادا گیرج ءِ سوگنداں مہ ور، منی دماغاں خراب مکن۔ تئی ہمے شومیں سوگنداں گیرج سوتکا۔ زراں بیار منا بدے، من وت بری مردے زراں دئیں۔ گیبو، من کجا چی بیارینی؟ منی کرا زر نی۔ ہرچ وڑ کنے زر ترا آرگیاں۔ وام کنے، شام کنے، ہرچی کنے زر ترا آرگیاں۔ دو کلدار کہ من سورے واسا اے کتا، چمی نوں ہمدا سکاں۔ منی پشتا سک سک چی واسطہ کنے؟ من سیدھیں مردمے، من ہرچی گوشے دیما بگوش۔ منا سک سک وش نبی۔ من ترا دیما گوشگا اوں گیبو جان، من سک سک نہ کنگا اوں۔ من کجا کرایہ وارتگا؟ من ساری نہ برتا نہ رسینتگا؟ ہاں؟ من انسانے اوں، غلطی بی۔ تو غلط نہ بوتگے، تو غلط نہ کتا۔ تو یک رندے 5000ی نقلی۔ زاہد جان، درون گرم۔ نہ جانا۔ نانے پچ گوں۔ من گپے جا؟ ہاں؟ من ہچ نہ گوں نا؟ من ہچ نہ گوں نا؟ بلے نقصان کیا کشے؟ استاد برکت علی چراگا۔ بس کن، نوں تو گیشی کنگا ئے۔ یکے تو زر گار کتگا، دومی تو آسمان سرا زرتا، آڈال۔ من ترا کسری برات کنگا، تو پدا منا آڈال گوشے؟ تمیز ئے تو کبو مت برات نہ۔ بس کن، نوں تو گیشی کنگا ئے۔ تو زراں دئے گا اناں؟ من کرا زر نیست، تو بر گولی مولی بچن بر۔ من زانی تو گولی نہ وارتگاں۔ کارچے نہ ایں، زہم ایں، زہم۔ گولی، گولی ءِ شگانا منا مجن تو، اللہ ءَ منا کتا من گولی وری۔ اللہ ءِ دیما شان مکن تو، بلکہ اللہ ترا گنتر کو۔ کمبر ءِ سبزیں سگار، زہم ءَ جن و نام ءَ درہار، اڑے درہار۔ من زاناں کدی گوشتہ ترا برکت ءَ کتا؟ ما اوں نہ گوشتہ کہ ترا برکت ءَ کتا۔ بجن لاپ ءَ، دوتائی کش، گیرج تنا تئی بی۔ تنا شے چون بی؟ قتل کیس بانسی بی۔ دوئیں پارک۔ گیبو پول؟ چے اڑے گیبو؟ کارچا چن، کارچا چن۔ ہمشی پادے منا کپتا۔ بجنی لاپے، روتانی کش۔ گیرج تنا تئی بی۔ 60,000 واسطہ براتا براتے دستا کوشاری نے۔ سکی چونی ہے تو۔ انا اڑے، من چارت ای پیما شما وشان نہ بے۔ شمے مہر کہ زرانی چیرا گار انت، ہمیشی پدر کنگے واسطہ من ای کارچ دور دا۔ اے کارچ شمے پادانی چیرا کپتا، شمے سیمی براتا دور داتا۔ برکت، ہمے کارچ کہ پادانی چیرا انت، ہمیشی ءَ منی دستا بدے گوں۔ بزو، کارچیں۔ منتوار پل۔ میرو، جی ابا۔ تو بارے بٹن ءَ بچار، اشاں بارے لین ماں، بارے مان نی۔ بٹن ہم یکے نی۔ جانے بارے لیٹ روک بی، بارے پنکھا چالو بی۔ اشی مارا بیزاری کتا۔ خیر بی واجہ، من کارا بل۔ اشی بدار ابا۔ مین سوچ پچیں، بجلیاں بند بکئیں؟ انا واجہ، بجلیاں چیا بند کنے؟ مکنے۔ چیا؟ بجلیاں کہ واجہ تو بند کنے گڑا موسم ءِ بہت استاد پائدہ چی ایں؟ بالکل راست ایں استاد تئی۔ اونے جند مان نی، ایشی بجلی چون گی؟ بابا، اے لین بجلی اے مسکرائیں چیز نہ آں۔ من زانیں واجہ، بیا اشی نٹ پچ کن گوں۔ بلے استاد۔ واجہ بجلی 220 بوتگاں۔ منی میرو ءَ ویران دپے سرا گڑتگاں، ترک ترک ءَ۔ بلکہ آ ٹیم ءَ لین مان نہ بوتا، لوڈ شیڈنگ بوتا۔ بجلی 220 بوتگاں، واجہ لین مان نہ بوتا۔ 15، 16 سال جو است منی تجربہ ایں۔ 8 سالیں من اے گون ایں۔ ما انچو بسمجھ کہ واجہ اے بجلی جو استیں من پالائینتا، لاہو کتا۔ او۔ آ تئی درست راست اَنت، بلے بجلی و آپ و آس لیبی و مسکرائیں چیز نہ اَنت۔ پریشان مبو واجہ۔ اڑے تو چی کنگ ءَ یار؟ اچھا، ٹسٹر کہ نہ گرگ ءَ ایں، من چون بکیں؟ نٹر گندے تو ٹیٹ کنگ ءَ ئے۔ ایشی است ٹسٹر جن نہ گرگ ءَ ایں۔ چل چو پچ کناں ادا تو بچار۔ ہمراہ نہ رستگی ہو۔ او، منی واجہ جسس موسم ءَ را بکن۔ واقعانی۔ واجہ منا یاد نبی، 8 سالیں استاد میروا اے کار ءِ توکا پلاس استعمال کتا۔ دنتانی سرا ویران گڑی۔ ایشی تکا میرو لینا گرو۔ اللہ رحم۔ ایشین گپ دپائیں دنیگا میرو جہلاد بو۔ استاد میرو، استاد میرو۔ برو جلدی ڈاکٹر بزور بیا۔ جلدی بتچ برو۔ ما یارتک من سستا کپی، من گنتے مصیبت یا کپتوں۔ واجہ ڈاکٹر اودا نی، بچکیں اودا نشتا۔ اودا ہرچی ہست بزور بیارے، روپ بیار۔ واجہ۔ سک بیوار۔ ہاں، چونیں طبیعت نوں؟ پوریں سیڑ گتگ۔ الٹی پیداک نوں منا۔ نوں ترا الٹی نہ دگہ چی کہ؟ ما نگو بختور مین سوچا بند کئی۔ او واجہ او۔ تو زانے منی بجلی ڈبل کرنٹ سرا ایں؟ ڈبل کرنٹ واجہ تی بجلی بوتگ؟ او۔ تو من کشتا، من اللہ نہ کشتا۔ گندیں 220 نوں من کار نہ کن۔ بجلی گڑا 300 واجہ ٹچ بوتگاں۔ او۔ چون استاد، بریں حالاں بدے۔ پورا یار موسم سیڑ ہشکیں بیواروں۔ اڑے سیڑ ہشکیں، ڈاکٹر صاحب بچارے بریں۔ دست چو مشپ یار، ڈاکٹر یہ کسائی ہے۔ کم برداشت کن۔ تو استاد برداشت کن۔ چی یار برداشت بی؟ پورے جبین بونی برداشت بکی۔ منی تو حالت صحیح ہے۔ تو صحیح ہے، بجلی 300 بوتا۔ 300 بوتا۔ منی جاگہ مرچی دگری بوتیں پر بوتگا۔ شریں واجہ، ایشی من یک گولی نبشتہ کناں دیاں اور یہ گولی وارت کمو نارمل بی۔ ایشی شریں ڈاکٹر پیش بدارے۔ گولی واجہ من مدے۔ گولی من نہ وریں۔ جاہل مبو، تو ہمے جاہلی پری حالا سر بو۔ گولی واجہ اوپنے بیوار من۔ تو شر رو بے۔ گولی کہ واجہ درد نہ، چی واسطہ بری؟ شریں جاستے مہربانی، واجہ۔ مہربانی۔ موسم۔ جی واجہ۔ اے چٹا بزو۔ بلے۔ گولیاں بگر بدے۔ جی ہو۔ بلے پتا بگو بیگا ڈاکٹر، مزنیں ڈاکٹر بارے ہو۔ بلے۔ شریں۔ ہو۔ پادا نو ہمت کن۔ موسم بگری پاد کن۔ پدا استاد، پدا، پدا ہمت کن، کوشش کن پدا۔ ہست، اے سیر نہ بوگائیں۔ سیر نہ بوگائیں؟ بیا۔ بوشتے، منی کمبلا مبرے گوں واجہ۔ بے یار، شی چلی کمبلا دمبا کپتا۔ کمبلا برے گوں؟ چوشیں یار ناجبار، بجلی ڈبل کرنٹاں واجہ حال نہ تا۔ لین شما شر کتا، میں کمبلا نو برے گوں نو۔ گون ئے، بنند نا۔ گڑا دیر مکن نا۔ ما اڑے دیر نکیں۔ شریں گڑا برو جلدی بیا یار۔ گونڈوانا بس چاری کائیں۔ شریں، شریں۔ تو بنند، بنند۔ آپ ارادی؟ آپ نہ وریں، تی جند بیتیں۔ بس 5 منٹ۔ او ٹھیک ہیں۔ عزت جند نے سلام بچا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سلام۔ ناکو تو جوڑ وشے؟ شکر الحمدللہ۔ اللہ ترا وش بکن۔ ہاں، مرچی تو انگو؟ کماش من را دا چکاں بچار و ناکوا بچار۔ میمو، مات توار کن گوں۔ آ نیتیں، ترا ہرچ گپے استیں گوما بجنی۔ بچہ زہیرو، او زہیرو۔ ہاں۔ میمو بزور بربانا۔ شریں ابا۔ گوما گپا بجن۔ من و ناکو درآمدے و نہ۔ من تی زامات، من تی چکو۔ ما میرو نہ اوں۔ تو میرو ئے؟ گڑا؟ تو در نیا چداں؟ تو درا؟ بشا ناکو۔ من ترا گوشی تو درا چداں۔ منی گپا تو گوش دار۔ بگوش۔ منارا گوں شما شریعت ءَ ہور کتا۔ تو منا ہچ وڑا ادا آگا چہ داشت نہ کنے۔ ہاو۔ تو شریعت ءِ گپا جنے؟ شریعت ءَ تو زانے؟ اناں، تو ئے زانے۔ کجا بوتہ تئی شریعت؟ اے تئی چکاں 3 ماہ ادا کپتگاں۔ تو یک کلدار ایشانا داتا، مرچی اتکگے تو شریعت ءِ گپا جنگا ئے۔ تو مزنی داتا۔ سے شپ و سے روچا اے میمو تئی چک پی آئی اے اسپتالا داخل بوتا۔ من وام کتا، من شام کتا، من پنڈتا ہوں۔ پنڈگ تی کوانیں عادت ہے۔ تئی چک ءَ را من علاج کتا۔ مرچی اتکگے تو شریعت ءِ گپا جنے۔ ابلی، تو چک لوٹے نا؟ او۔ تو برو، وتارا شر کن، وتی جانا چہ اے علتا کش۔ او۔ پتا بزور و چار مردم گوما بیا منی لوگ ءِ توکا بن۔ من تئی پتے گوما حساب و داد و کئیں۔ تئی پت تی ضمانت بدن بزور برو چکاں۔ تئی آں، من ہچ دست و داوا نی۔ اناں، تو گوں منا حساب و داد لوٹے؟ ہاو، بالکل من حساب و داد لوٹیں۔ ہاں، گڑا تو چیر ترے۔ من چیر تریں؟ چونیا؟ 8 ماہ یکوئی تو بے نظیر زراں گرگا ئے۔ من سہی نہ بی۔ اے بے نظیر زر تئی اکاؤنٹ ءَ در آہگا ہاں؟ اناں، چلو ٹھیک۔ منی کرا چہ در نیاہگا۔ اناں، منی نہ دیگا۔ تو منا بگوش، تو منا اے گپا گوش۔ چکانی شناسی کارڈ کئی ناما ایں؟ تئی ناما ایں۔ منی ناما ایں نا، ما شناسی کارڈ کلوز کئیں۔ تو اے ٹی ایم ءَ بزور، برو بینک ءَ کش ئے باریں۔ ہاں؟ شریں، کش ئے۔ تو در نیائے، من پادئے منی ہلا۔ ناکو تو من گپ ءَ تو گوش دار۔ کماشیں مردے، جذباتی مبو۔ پاد نیا۔ ما اگاں در کائیں، تئی لوگ ایں نا؟ او منی لوگ ایں۔ ہاں؟ مئے عزت سر کائیں، مئے عزت سر روی۔ او؟ درا لوگا چے؟ چے؟ ما تک گونڈو نہ چاری، مرچی ما ہوں در نیائیں۔ تو در و نیائے چو۔ درا من ترا گوشی نا۔ ہر چیز مذاق کنے ناکو، لٹے مذاق مکن۔ درا من ترا گوشی نا۔ مجن نا، ترا گوشگا ہوں نا، گونڈو مکن نا۔ در کائے نیائے؟ ترا گوشگا ہوں، مکن نا، ترا لٹ۔ درا گر تو۔ مکن، مجن نا۔ ابو۔ درا گر تو۔ گر کنے تئی جند پہ موت۔ جہندم بو۔ دگہ پدے بیا تو ہمے شریعت ءِ گپا بجن۔ تو منا وجت نا، ٹھیک ہے۔ اگاں منا خوشحالی ہست ہے، گڑا زانگ بی۔ ما یک منٹے تا مشورہ کئی، زانگ بی تو آؤ، لٹا تو بجن منا۔ زانگ بی تو آؤ۔ محسن۔ ہاں استاد۔ بیا، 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 بیا۔ من گوں من ناکو سک مڑتگ۔ من بگڑی مو، من بگڑی مو۔ ناکو مڑتگ ہاں؟ سک مڑتگ منی گوں من۔ ممڑ گوں۔ چیا؟ سر کوٹو کچہری کپی پسے۔ پکا؟ ہاں۔ من بگڑی مو۔ من لٹاں جست اللہ کامل۔ اللہ سرا یلہ دے۔ استاد برکت ہیں۔ ہاں میرو، تو ادا چے کنے؟ منا گوں تو گونڈیں کارے است۔ کمو صبر کن، موٹر بند کے کائیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ استاد۔ ہاں۔ حالا بدے تو ادا۔ ما ادا چوکیدار ہوں، اے بلڈنگ ءِ۔ او، گڑا گیرج۔ گیرج ءَ گیبو ءِ نرنڈگاں کوکاراں منا داری کو۔ اڑے، گیبو شر نہ کتا۔ شر نہ کتا تو بری حال کا تو انگو مرچی۔ مرچی یار استاد تو وڑے بکتے، مارا را سگریٹ زر بداتیں گوں۔ منا کجا سگریٹ زر؟ بلے میرو ترا گپے بگوشی، تئی گوشگ منا و لچ کن۔ چونی ہنر ترا ماشاءاللہ گوں، بلے ترا وتی سد نی، نہ ترا لوگی سد است۔ آ پت بزگا بزگیں، دگرا سوچ، ما چہ تو ہوٹلا کہ چائے وری، ما چاری تی نازا کہ چک ہمودا کارائیں۔ ما و دی، منی چماں ارسا پٹ پٹ جا۔ منی دلا گوشت، دفعہ پالا گوشت بگری۔ راست گوشم۔ من نزاناں چیا تو بے سد ئے۔ نوجوانی مردے تو۔ من سمجھگا بس۔ میرو وتارا شر کن۔ آ کہ سلامت ہر کسی گوشی، تو کہ نا سلامت ترا ہر کا گوشی نا۔ تو وتارا شر کن۔ منا نوں زر گون نی۔ تو ورو چکے نیمگا، چکا بگر گوتی۔ کسانیں چکے وانگی شتا، ورو چکے نیمگا۔ من نزاناں چیا وتارا بے سد کتا تو۔ اللہ وا رحم بکن۔ زہیرو۔ ہاں ابا۔ ادا بیا۔ ابا کمو بجل، کمو پیالہ پش کپتہ شودگا۔ زہیرو، تو ادا کارا ئے؟ ما ابا، آؤ۔ گڑا تئی مزنیں پت؟ آ بیماریں، ہپتگے بی لوگا کپتا۔ علاج نہ کتا؟ ڈاکٹر گوشی مزنیں بیماری ئے، ادا علاج نہ بی۔ تو برو لوگا، تئی مزنیں پتارا من وا علاج کئیں۔ یک روچے منی ماتا گوشت وتی پتارا کہ ترا زہیرے پت با کراچیا۔ بلے مزنیں پتا جواب دا کہ تئی مرد وت بیماریں، منا کجا با؟ زہیرو! ہاں سیٹھ۔ جلدی بیا، ہوٹل ءَ کار کپتگاں۔ ابا من نوں روگا آں۔ اگاں ما کمو چہ کارا لیٹ بہ بیں، منا سیٹھ کارا کشی۔ اگاں منا کارا بکشی، گڑا مزنیں پت ءِ علاج نہ بی۔ زندگی، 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 زندگی۔ چینچو بربادی، چینچو تانائی، نام جند وتی، نام دنیائی۔ زندگی، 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 زندگی۔ تو سرا داتگاں درائیں دنیا ءِ غم۔ تو سرا داتگاں درائیں دنیا ءِ غم۔ بے وتی، بے وسی، مردمانی ستم۔ ما چہ دورا تماشا کتا وت وتی۔ زندگی، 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 زندگی۔ چینچو بربادی، چینچو تانائی، نام جند وتی، نام دنیائی۔ زندگی، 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 زندگی۔ زندگی، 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 زندگی۔ زندگی، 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 زندگی۔ زندگی، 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 زندگی۔ زندگی۔